نشر دانش، سلام سنه. آرزولارام داوام سنه. بئله دئییر آنام سنه، بیز هامیمیز ایرانلی‌ییق. قارداشلاریق نئچه دیلده، تهران، تبریز، اردبیلده، مشهد، شیراز، بم، هفت‌گیلده، بیز هامیمیز ایرانلی‌ییق. یول آچمایاق دوشمنلره، اود وورمایاق خرمنلره، سون قویاق او من-منلره، بیز هامیمیز ایرانلی‌ییق. خیلی خوب، خیلی خوب. فارس دا منم، تورک ده منم، کورد، لر، بلوچ، تورکمنم، سن ده منسن، من ده سنم، بیز هامیمیز ایرانلی‌ییق. آفرین، آفرین. بیزی دوغان. بونا بیر آهنگ قویون. جان؟ بیر آهنگ قویون بونون اوستونه. اینو، ها، بله. چشم. اون دیگه آقای باقری، آقای باقری باید عنایت بفرمایند. آهنگ، آهنگ نفرمودن مگه؟ آهنگ. بله، بله. بله. یه صدا و سیما. تصنیف قشنگی می‌شه. بله. چیز قشنگی در میاد از توش. یوردوموز بیر، دینیمیز بیر. یوردوموز بیر، دینیمیز بیر. یاخشی یامان گونوموز بیر. بیریمیز مین، مینیمیز بیر. بیز هامیمیز ایرانلی‌ییق. آفرین، آفرین. بیزی دوغان مهربانا، سن مادر دئ، من ده آنا. دوشمن قالسین یانا-یانا، بیز هامیمیز ایرانلی‌ییق. آفرین، آفرین، آفرین. سن مادر دئ، من ده آنا. خیلی خوب، خیلی خوب. آفرین.